است نمیتون با چند بود الان که رومان آغاز کن فعلا سری فقط که خود داما و لواسه نه نگیره فعلا سری فعلا به رومان آغاز کن لواسه البته مشکل چیزم داره نه نه اون گرده رو راستی گو نه درست داره گو نه اصلا تا نمیبونم سلام هلو رایان How are you? خوبم. تو دوشم زنگ زدی؟ شکم تو دو شکم زیتر دکونه برسیم ما بالای تشکیل رو ما بگنم راست کنم بینا دیگه هم خراب دیگه من نگاه رو دیگه بوکس و دیگه سلامه رسید داره سر سه رو ما بینا شما داشت که به به آقا رایان گل روغنم رو بدید یعنی چه؟ یعنی در واقع هیچ نه؟
hastalık seryane anca ama. Hafif. Evet. Hadi. Run.